کوش ءِ برمشاں نود ءُ چاڑاں بیتگئے، دل سواد نازینک ءُ کاڑاں بیتگئے۔ گوستگیں دورے کہ ہنکین ءَ زتا، کل ءُ کاپر پل ءُ واڑاں بیتگئے۔ ما ہوں اتکیں دوتکی ءِ ساہگا، تو ہوں سبزیں شاہ ءُ ناڑاں بیتگئے۔ او دست موشیں سیچنا دنیا ندیست، ارس ءِ زیمر آپ جاڑاں بیتگئے۔ ماہ کولے آزمان ءِ شیکنا، گلزمین ءِ گژن لاڑاں بیتگئے۔ او اے گنوکی داد بکشاتا کیا، جاود ءِ ارواہ ءِ راڑاں بیتگئے۔ باتن ءِ سرپوشیں درداں پکی ءُ پژماشنیں، شیشگیں دنیا ءِ چماں مہرگیں سنگے جنیں۔ ءُ داں مئے ہوکین بیتیں نوبت ءِ کانی گوشی، چیدگاں ترینیں آپ ءِ ہاک ءُ ہاکشانی کنیں۔ ماہ ءِ بکگا پیداگیں، روچ ءِ ترکگا پیداگیں، سنجے واہگے ارمانے، ہاک ءِ چکگا پیداگیں۔ مدہوش ءُ گنوک بے ساریں، پما ڈکگا پیداگیں۔ زند ءِ مہلبیں وتساچی، دیم ءِ جکگا پیداگیں۔ کندی دوست منی سنگینیں، جاوید مکگا پیداگیں۔ جاوید دین۔ جاوید دین 4 دسمبر 1985 ءَ دشت کمبیل ءَ واجہ دین محمد ءِ لوگا ودی بوت ءُ وتی بنداتی وانگی ہم ہمودا در برت۔ جاوید دین ءِ بابت ءَ امیر دوست نبشتہ کنت کہ لبزانک یک انچیں سفرے کہ منزلی نیست، بس شول کشان ءُ روانیں۔ اے سفر ءِ تہا ہر مساپر پہ وتا رژنائیں کشکے ءِ دزگرگ ءِ جہد ءَ مشکول ایں، دانکہ باندات ءِ وابانی پیشگاہ بوت بکن۔ جاوید دین ہم یک مساپری ءِ جہت ءَ ہمے کار ءَ کنگا ایں۔ جاوید ءِ تہا شئیر گوشگ ءِ بود سلامتیں رنگے ءَ است ءُ سہرا ایں، بس پہازگ ءُ پلگارگ لوٹی۔ اے کتاب ءِ تہا چند انچیں رژنائیں شئیر مان کہ جاوید ءِ شپانی چراگ ءُ ازم ءِ مانزمان بوت کناں، بلے باز جاہ ءَ من دیستگ کہ شاعر ءَ لبزانی امبارے سرا انت ءُ شئیر ءِ زیبائی تکانسر انت۔ جاوید اگاں لبزاں شئیر ءِ ضرورت ءِ حساب ءَ کارمرز بہ کنت ءُ تہنا شئیر بجیڑی، بلوچی لبزانک ءَ را انگت چد ءُ زیباتریں شئیر دات کن۔ تاکیا شئیرے نویسے، تاکیا کسہ کتاں، گلزمین ءِ ملگزاریں ہاکیا کسہ کتاں، شہسواراں بار بوتکاں سرکگیں سیاہ ڈنیا، تپتگاں موسم زبادیں ڈاکیا کسہ کتاں۔ ءُ مولماں عہد ءِ ملوکیں در کجا شوہازتاں، چو صدپ رنگیں زرے اولاکیا کسہ کتاں۔ ءُ گوں نصیب ءِ تراولاں جاوید چو مرگا پیسکتگ، نیم روچ ءِ گرم شیریں تاکیا کسہ کتاں۔ جاوید دین لبزانک ءِ پڑا شاعری ءِ جہت ءَ زانگ بی۔ ستکاں منزلے چمانے آئی ءِ شئیرانی اولمی کتاب ءِ نام انت کہ 4 سال ءَ پیسر بزاں 2015 ءَ چہ شنگکار زبان بحرین ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ نامدات لیاقت امین، امیر دوست، خالق ارمان ءُ جمیل دیدار ءِ ناما ایں۔ ہمے کتاب ءِ تہا لیاقت امین جاوید دین ءِ بابت ءَ شاعری نہ مرینی وہد ءِ بے سواران ءِ سرحال ءَ نبشتہ کنت کہ جاوید دین ءِ شاعری ءِ گیشتریں بہر لچہ ءُ دستونک ئیگ انت، بلے یک دو سوتی ہم گوشتہ، چو کہ انگریں مارشتاں لبزانی زیبائیں پوشاک گورا دئیگ ءُ درشانی شاعری ءَ کمال ءِ سیمسراں بارت ءُ سر کاں، بلے اے گپ اوں راست انت کہ کجام ہم شاعرے بہ بی، آئی ءِ سرجمیں شئیر کامل بوت نہ کناں۔ دین ہم جاہے جاہے وش گوشیت ءُ جاہے جاہے اوشتانک انت، بلے وہد ءِ ہمراہی ءَ الم وتی راہ ءَ تچک کاں۔ دین ءِ لچہ ءُ دستونک دوئیں دلکشاں، وانگ کرزنت، چو کہ ہینزکی ءِ جمبگاں جنزی جہاں، پیگ بندی ہون شنزی دل منی۔ یا جنگل ءِ چماں ملگ ات کنٹگے، سمی ءِ بز جالگائیں رہسرا۔ دین ءِ شاعری وتی ہاک ءِ وشبوئیں، چو کہ اہدی رنگانی تہا نوکیں چہر ءُ چیدگ شوہاز کنگ ارزان نہ انت۔ ہمے کتاب ءِ تہا خالق ارمان جاوید دین ءِ بابت ءَ ستکاں منزلے چمانے سرحال ءَ نبشتہ کنت کہ ستکاں منزلے چمانے جاوید دین ءِ شئیرانی اولی کتاب انت۔ منی وڑیں لبزانکی نودربرے پہ سنگت جاوید دین ءِ شاعری ءَ چے گوشت کاں؟ نزاناں جاوید دین ءِ اے چونیں مہرے کہ منا اے شرپی بکشاتگ کہ چیزے نبشتہ بکناں۔ من ہمے گوشاں جاوید دین اے وہد ءِ لبزانکی پدریچ تہا غلام حسین شوہاز ءَ پد کلاسیکل گیدی رنگ ءِ جوانیں لچہ سازے، بزاں نظم ءِ جوانیں شاعرے۔ من وتی دہر ءِ کنگریں بالاچ، تو نکیبو ئے او منی ہمبل، تو منا گون ئے ہر گر ءُ گٹا، پہ تچگ آہوگاں چکرین ئے، کوہ گرانڈ ءُ ٹیٹلیں آسکاں۔ پہ منی شپ شاما ءُ ارز بندا ءُ من نیاں گژنگ سرتگیں نانے، تنگاں زگریں شہرگی ہوناں، لوٹاں بدواہ ءِ گٹگاں جاڑیں ءُ شال ءُ دزاپ ءِ میتگ ءُ ہلکاں، نئیلاں بدواہاں پہ ایمنی نندگ۔ نئیلاں بدواہاں پہ ایمنی نندگ ءُ لیڑوی جسکیناں وتی نیشاں ءُ سہرکنیں دیدوکاں وتی جاڑیں۔ من ترا ٹکانی سرا داراں، تو بکاں سیاہیں جمبرا گرندان۔ تو بکاں سیاہیں جمبرا گرندان، ایر بدئے بیر ءُ گونڈلاں آسیں ءُ دژمن ءِ میتاپ ءُ لد ءُ زیداں۔ تو نکیبو ئے او منی ہمبل۔ یا ٹیٹلیں گڈاں ہز کتا گواتا پہ شکار ءُ سیسواں موچکیں رپتگاں گندیم گوالگا۔ چینک پلارانی شانتلاں موتی درچتاں ءُ تنیگیں آسکاں ترونگلیں کانیگ متکگاں۔